جهمپي، رپورٽ، انور جان ڪوهستاني، تعلقي شاهبندر جي ڳوٺ پير محمد ڀاهل جي رهواسي عبدالرزاق ڀاهل پريس ڪلب ٺٽي پهچي صحافين اڳيان دانهيندي الزام هڻندي چيو آهي ته سندس ابن ڏاڏن جي سروي زمين 30 ايڪڙ کان مٿي ڌي امير بخش تپو گونگاڻي ۾ آهي جنهن تي ساڳئي ڳوٺ جي رهواسي بااثر ماڻهن جن ۾ امير ڀاهل، سڪندر جھانگير، عثمان فاروق، علي محمد ڀاهل ۽ ٻيا شامل آهن جن قبضو ڪري اسان کي پنهنجي ملڪيتن ۽ ڳوٺ مان بي دخل ڪري ڪرڻ چاهين ٿا، جيڪي موتمار ڌمڪيون ڏيڻ سميت ڪلهه چوهڙ جمالي شهر ۾ مون تي حملو به ڪيو ويو پر حد جي پوليس اسان جي ڪابه مدد ڪرڻ جي لاء تيار ناهي. عبدالرزاق ڀائل الزام هڻندي وڌيڪ چيو ته مذڪوره بااثر ماڻهن سندن ڪجهه زمين جا ڪوڙا کاتا ٺاهرائي هاڻي زمين جي مالڪي جي دعويٰ پڻ ڪري رهيا آهن جن هن کان اڳ به ڪيترن ئي ماڻهن جي زمينن تي قبضا ڪري اهي زمينون مختلف ماڻهن جي نالي تي ڪرائي ڇڏيون آهن. هن خدشو ڏيکاريو ته ڪٿي سندس زمين جا به مذڪوره ماڻهو ڪوڙا کاتا ٺاهرائي اها سندس ملڪيت کانئس کسي نه وٺن. هن ڊي سي سجاول سميت سمورن وس وارن کان مطالبو ڪيو ته ساڻس انصاف ڪري سندس زمين تي قبضو ڪري ڪوڙا کاتا ٺاهي کيس بيدخل ڪرڻ جون ڪوششون ڪندڙ بااثر ماڻهن خلاف ڪارروائي ڪري سندس سروي زمين سندس حوالي ڪري کيس نقصان جون ڌمڪيون ڏيندڙن خلاف ڪارروائي ڪري کيس تحفظ مهيا ڪيو وڃي ٻي صورت ۾ سخت احتجاج ڪرڻ سان گڏ انصاف لاء عدالت ۾ ويندس. آئون عبدالرزاق ڀائيل آهيان زمين کٽي منهنجي ڳوٺ پير محمد ڀائيل ۾ رهان پيو ۽ منهنجي ٻني ابا ڏاڏا وٽ منهنجي ٻني آهي پوء امير سڪندر جهانگير عثمان ۽ فاروق علي محمد سڀئي قبضو ڪري ٽول کاتا ٺاراهي ڪري ٻني قبضو ٻني ڦرڻ چاهين ٿا اسان ابن ڏاڏا وٺي اسان جي ٻني آهي هميده وٺي واڻي جا واري جا وٺي اسان جي ٻني آهي. اڄ ڪالهه ته فاروق مون جهڙو ڪيو آهي صبح سير وڄ سير سير مڄ مون تي گهريو مڙا ڌڪ مون تي ائين آهي پوء ٻنيون ڦرڻ چاهين ته ٻنيون ڇڏي ڀڄن اسان کڻتون ڪري اسين پنهنجي پنهنجي ٻنيون ڪريون اسين اڄ اڀر نه اسين ٻنيون ڇڏي ڪيڏانهن وينداسين اسين پنهنجي ٻني هميده لاء اسان جي پنهنجي آهي پوء ڇڏي ڪيڏانهن وينداسين اسان جو ظلم آهي تمام ظلم آهي اسان ماري ڇڏيا مون تي خطرو تي آئون هڪڙو سر ماڻهو آهيان ٻيو ڪير ڪوئي منهنجو پير گذاري ويو خون ٿي ويو اتي ٻنيء جي ڪري ڪري مون تي مارڻ تيار، سير مون تي ورڻ تيار، مارن ۾ ڳوٺ جو ڪو اسان سير مون تي ورڻ تيار، مون تان حساب ٿئي، منهنجي ٻنيء ڪو هٽايو وڃي.